لیکن الٹا اپنے پاؤں پر ہی کلہاڑی مار لی ہے اور خود انڈین ویسٹ بنگال کے کلکتہ کے جو لوگ ہیں وہ اس وقت مودی کے اوپر برس رہے ہیں کہ ہم بھئی بھوکے مر گئے ہیں بنگلہ دیشی نہیں آ رہے بنگلہ دیشی ٹورسٹ نہیں آ رہے بنگلہ دیشی بزنس مین نہیں آ رہے بنگلہ دیشی جو پروڈکٹس ہے وہ نہیں آ رہی آپ کرنا کیا چاہتے ہو وہ سڑکوں پر نکل آئے ہیں بہت برے حالات ہیں تو یہ اس وقت جو ویڈیو ہے سوشل میڈیا کے اوپر دوستو بہت زیادہ سرکولیٹ کر رہی ہے السلام علیکم دوستو دो دो ہمیں احسان خان اور اپنا را دیکھچن احسان خان یوٹیوب چینل آشا کو رہی اپنا را شبائی والو آچن دوستو آپ سب کو عید الادھا کا تیسرا دن بھی بہت بہت, بہت مبارک ہو ویڈیو کی طرف بڑھتے ہیں آپ کو بتائیں کہ کس طرح سے بنگلہ دیشیوں نے ہندوستانیوں کو ناکو چنے چبوا کر رکھ دیئے ہیں کس طرح سے اب جو بنگلہ دیشی ہیں وہ صحیح معنوں میں بائیکارٹ کر رہے ہیں اور وہ ہندوستان میں نہیں جا رہے لیکن مودی جی نے تو یہ سوچ کر یہ سمجھ کر پابندی لگائی تھی سینشنز لگائی تھی کہ ایک تو ویزا نہیں دینا ان کو بنگلہ دیشیوں کو نہ ہی ٹورسٹ ویزا دینا نہ ہی میڈیکل کا ویزا دینا یہ نہیں آئیں گے تو ان کو پتا چلے گا اور پھر ان کی جو پروڈکٹس ہیں وہ بھی ہم بین کر دیں گے آ, لینڈ بارڈر جس کی ذریعے وہ اب بنگلہ دیش میں آ, ہندوستان میں بنگلہ دیش کی جو پروڈکٹس ہیں وہ نہیں آئے گی تو اس سے جو بنگلہ دیش ہیں ان کے دانت کھٹے ہوں گے وہ گھٹنوں کے پل آئیں گے ہم سے معافیاں مانگیں گے اور جو ہم کہیں گے وہ بنگلہ دیشی سرکار پروفیسر محمد یونس ماننے پر مجبور ہوں گے یہ تھی اصل میں ان کی پلاننگ مودی جی کی لیکن ایک پلان زمین والے بناتے ہیں ایک پلان اللہ بناتا ہے ہوتا کیا ہے جو اللہ جاتا ہے وہی ہوتا ہے نا دیکھیں اب کس طرح سے انڈین خود رو رہے ہیں کہ ہمارا اتنا زیادہ مودی جی نقصان ہو گیا ہے آپ تو ریونج کے چکر میں اپنا ہی نقصان کر بیٹھے ہو کلکتہ خالی ہے بازار خالی ہے سنسان ہے اور عید کے موقع پر دیکھیں کہ وہاں تو مارکیٹیں سج جایا کرتی تھی بڑی تعداد میں بنگلہ دیشی آیا کرتے تھے بنگلہ دیشی جو پروڈکٹس ہے کپڑا ہے وہ آیا کرتا تھا لیکن اب یہاں پر کچھ بھی نہیں ہے پھر مالدار جو ڈسٹک ہے پھر آپ کو بتائیں کہ جو مرشد آباد ہے وہاں کے جو لوگ, لوگ ہیں وہ بڑے پریشان ہیں کیونکہ مرشد آباد میں جو آبادی ہے وہ زیادہ تر جو پاپولیشن ہے دوستو وہ مسلم ہیں اور وہاں کے جو لوگ ہیں وہ بڑے پریشان ہیں کیونکہ ایک تو پروڈکٹس نہیں آ رہی زیادہ تر وہاں پر بنگلہ دیشی پروڈکٹس ہی استعمال کی جاتی ہے اور پھر جو ویسٹ بنگال کلکتہ مارکیٹ ہے وہ بھی سنسان ہے تو دوستو اسی کے اوپر ایک ویڈیو کلپ ہے وہ دیکھیں گے ویڈیو بہت انٹرسٹنگ ویڈیو ہونے جا رہی ہے میری آپ سے ریکویسٹ ہے اس ویڈیو کو آپ نے آخر تک انڈ تک انڈ تک ضرور دیکھنا ہے اور جو دوست چینل پر فرس ٹائم ویزٹ کر رہے ہیں وہ چینل کو بھی سبسکرائب کر لیں اور بیل آئیکن بھی پریس کر دیں ویڈیو کو لائک بھی کیا کریں اور کومنٹ سیکشن میں آپ اپنی فیڈبیک سے

এসবের শুরুটা হয়েছিল দিল্লির চিরচেনা এক রাজনৈতিক কৌশল থেকে ঢাকাকে চাপে ফেলতে মোদী সরকার যখন হঠাৎ বাংলাদেশ থেকে স্থলপথে আমদানি নিষিদ্ধ করল তখন কেউ হয়তো ভাবেনি এই সিদ্ধান্ত একদিন গিয়ে লাখো মানুষের অন্য সংস্থানের উপর ছুরি চালাবে কিন্তু সময় বুঝিয়ে দিল এই নিষেধাজ্ঞা ছিল শুধু বাংলাদেশ নয় ভারতেরই নিজস্ব জনসাধারণের বিপরীতে ছোড়া এক আত্মঘাতী তীর প্রভাবশালী ভারতীয় সংবাদ মাধ্যম দ্য ওয়ার গত মঙ্গলবার যে রিপোর্ট প্রকাশ করেছে তা যেন কাঁপিয়ে দিয়েছে গোটা ভারত প্রতিবেদনে উঠে এসেছে উত্তর পূর্বাঞ্চলীয় সাত রাজ্য এবং পশ্চিমবঙ্গের দিয়ে বাংলাদেশে কিছু গুরুত্বপূর্ণ পণ্য আমদানির উপর আরোপিত নিষেধাজ্ঞা ইতিমধ্যে জনজীবনে তীব্র প্রভাব ফেলেছে পশ্চিমবঙ্গের পেট্রোপল হিলি মহদীপুর চ্যাংড়াবান্থা ফুলবাড়ি একসময় যেখানে দিনরাত ট্রাকে ট্রাকে ব্যবসা হতো এখন সেখানে যেন জনমানব শূন্য এক দা স্থলবন্দর দিয়ে আগে প্রতিদিন গড়ে ছশো থেকে সাতশো ট্রাক চলাচল করতো রাজশাহী সংখ্যা নেমে এসেছে সপ্তাহে দুশো ট্রাকের নিচে এর মানে ব্যবসা কার্যত স্তব্ধ হয়ে গেছে বাজারে নেই আগের মতো ক্রেতা বিক্রেতারা তাই বাধ্য হয়ে দোকান বন্ধ করে ফেলেছেন রাজ্যের বহু ব্যবসায়ী রাতারাতি নিঃস্ব হয়ে পড়েছেন দিনমজুরেরা তো রীতিমতো জীবনযুদ্ধ হেরে বসেছেন অনেকেই পেশা বদলে শহরের ভেতরে রিক্সা চালানো খাবার সরবরাহ বা নির্মাণ শ্রমিকের মতো কাজ করছেন অথচ কিছুদিন আগেও তাদের রুটি রুটির অবিচ্ছেদ্য অংশ ছিল এই সীমান্ত বাণিজ্য একটু গভীরে গেলে দেখা যায় পেট্রোপল স্থলবন্দর দক্ষিণ এশিয়ার অন্যতম সর্ববৃহৎ বলে গণ্য সেটি দিয়ে ভারত বাংলাদেশ স্থলবাণিজ্যের প্রায় সত্তর শতাংশ পরিচালিত হতো একটি সিদ্ধান্ত একটি নিষেধাজ্ঞা পুরো ব্যবস্থাটাকেই অকেজো করে দিল ভারতীয় গণমাধ্যম হিসেব করে দেখিয়েছে এই রেশারেশির ফলে আনুমানিক বারো থেকে পনেরো হাজার শ্রমিক বর্তমানে কাজ হারানোর শঙ্কায় রয়েছেন এদের মধ্যে রয়েছেন পণ্য খালাসকারী ট্রাক চালক লেবার হেল্পার সহ অসংখ্য ক্ষুদ্র পেশাজীবী মানুষ যাদের জন্য এই ব্যবসা ছিল জীবনের শেষ অবলম্বন শুধু তাই নয় নিষেধাজ্ঞার ফলে এখন বাংলাদেশ থেকে পণ্য রপ্তানি করতে হচ্ছে বিকল্প সমুদ্র পথে যেখানে আট থেকে দশ দিন সময় বেশি লাগছে অতিরিক্ত সময়ের সঙ্গে যুক্ত হয়েছে পরিবহন ব্যয় যার ফলাফল এক কথায় বিধ্বংসী ভারতের বাজারে বাংলাদেশী গার্মেন্টস দাম আকাশ ছোঁয়া হিন্দুস্তান টাইমস এবং দা ওয়ারের একাধিক প্রতিবেদনে এই তথ্যটি নিশ্চিত করা হয়েছে তারা বলছে গত দশ মাসে বাংলাদেশ থেকে ভারতীয় স্থল সীমান্ত হয়ে দশ থেকে বারো হাজার কোটি টাকার পণ্য রপ্তানি হয়েছে যার প্রায় পুরোটাই ছিল তৈরি পোশাক আর এই জায়গাতে এসে মোদী সরকারের কড়াকড়ি সিদ্ধান্ত যেন ছুরি হয়ে ফিরে এসেছে পশ্চিমবঙ্গের বুকে কারণ রাজ্যে দোকানপাট বিশেষ করে কলকাতা হাওড়া নদীয়া বা মুর্শিদাবাদের মতো এলাকার বাজারগুলো بنگلہ دیشی گارمنٹس سے روپوری اونکٹائی نرفوشی ہاں جی ویڈیو دیکھی ہے آپ نے کلکتہ مرشدہ آباد اس میں آپ نے دیکھا کہ مالدہ ہورا یہ تمام وہ جو سیٹیز ہیں بڑی بڑی آپ دیکھیں کہ کس طرح سے اس میں اب بنگلہ دیشی جو ایکسپورٹس ہیں وہ نہیں ہو رہی بنگلہ دیشی پروڈکٹس اس میں نہیں آ رہی پھر عید کے اب دیکھیں جو رمضان کے بعد جو عید الفطر ہے اس میں بھی بنگلہ دیشی نہیں گئے پھر عید الاضحیٰ اب جو عید ہے اس کے اوپر بھی بنگلہ دیشی نہیں آئے اور پھر جو ٹورسٹ ویزے ہیں وہ بھی بند کر رکھے ہیں مودی جی نے ریونج لینا چاہتے تھے اور ان کو سبق سکھانا چاہتے تھے الٹا ان کے گلے میں پڑ گئی اب جو ہندوستانی خود ہیں جو بنگلہ دیش کے خلاف جو باتیں کر رہے تھے اب وہ ہی کہہ رہے ہیں کہ یار یہ تو ہمارا بھائی ہے ویزے کھولو ان کو آنے دو نہیں تو ہم بھوکے مر جائیں گے ہمارا ہم بے روزگار ہو جائیں گے انمپلائمنٹ بہت زیادہ بڑھ چکی ہے اس کی ریشو اور انفلیشن بھی بڑھ چکی ہے ہمارا جو ڈپ... ہم جو ڈیپینڈنٹ ہیں وہ بنگلہ دیش کے اوپر ہیں اگر بنگلہ دیش ادھر نہیں آئیں گے تو ہمارا کیا بنے یعنی یہ یہ صورت حال ہے اس وقت آپ نے یہ ویڈیو بھی دیکھی ہے بہت برے حالات ہیں لوگ یہ کہہ رہے ہیں یہ پبلک اوپینین تھا لوگوں سے بھی کچھ بات چیت کی گئی تھی تو یہ تو جناب اس وقت حالات ہیں آپ نے یہ ویڈیو دیکھ ہی ہے اور میں سمجھتا ہوں کہ جس طرح سے بنگلہ دیش منہ توڑ جواب دے رہا ہے اس سے مودی کو سبق سیکھ لینا چاہیے ویزے بھی ختم کر دینے چاہیے ہمسائے کے ساتھ ایک اچھا رشتہ ہونا چاہیے لیکن مجھے نہیں لگتا یہ اچھا جو تعلق ہے رشتہ ہے ریلیشن ہے وہ بنائے گا یہ مودی بالکل نہیں بنائے گا آپ کا کیا کہنا ہے دوستو بنائے گا نہیں بنائے گا کیا ہوگا ان فیوچر اس کے بارے میں پرڈکشن کیجئے گا اور کومنٹ سیکشن میں کیجئے گا ضرور ملیں گے آپ سے نیکس ویڈیو میں تب تک کے لیے اپنا اور اپنے اس چینل کا بہت زیادہ خیار رکھئے گا اللہ حافظ